السلام علیکم، میں رفیق بلوچ، شاید تساں میکوں ڄاݨدے ہو۔ اے پل کنے ڈھیر دوست واقف ہوسو۔ تے میں ایں کنے اڳوں ٻیا کجھ نہیں آہدا، جیڑھی چیز میں تہاکوں ݙکھلیندا پیاں، او اے ہے، ڳݨدے ڄلو۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، نہ نہ، متݨ کھائے، ست تے مک ڳئے، ست کنے اڳوں وی ہن۔ اٹھ، نو، 10۔ اے 10 نلکے ہکی جاہ تے۔ اے تے تھی ڳئے 10۔ ولا اگر میں ایں تیں ذرا کیمرہ ولاواں، متݨ تساں کہے میں ہکو ہکو تہاکوں ولا ولا ڳݨوا کے ݙکھلائے۔ ہک دفعہ ولا وی، ولا ایݙو ہے سرکاری پاݨی دا فلٹریشن ٹینکی ہے، ٹینکی دے وچ پاݨی ہے۔ تے ایݙو کنے اے ݙیکھو۔ ولا ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، نکڑے، نکڑا گیڑ، گیڑ، زور دا گیڑ۔ پاݨی پیوݨے؟ کھڑ میں گݨینداں، آ پی، آ، آ پاݨی پی۔ آ وے۔ نکڑے کوں پاݨی پیوݨی سے تاں نکڑا شودا لڳا ڳیا۔ یعنی کہ کتنی؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ 10 نلکے لڳے پئن۔ 11واں ہی ہا، او پٹ ڳئن شاید کوئی۔ ہݨ اے 10 دے وچوں صرف ترے کارآمد ہن، ترے چلدے پئن، ترے کوں ہتھیاں لڳے پئن، باقی ہتھیاں شتھیاں، پائپ وغیرہ کھول ڳئن وچ دا، ہر شے کشے ڳئے نے۔ درخت وی ٻہوں چنڳے ہن، وݙے ہن۔ 10 نلکے لڳے پئن، اے سارے سبیل دے ہن، متݨ اڳوں کہیں خان لوا ݙتن، متݨ کہیں گودے، کہیں، اے سارے یعنی خیراتی ہن۔ جیڑھا لوگ تھوڑا پھر ہستی آلا ہے، انہاں تاں نہر دی کندھی دے نال نلکے لوا ݙتن تاکہ کوئی علاقے آلے جیڑھے نا، نہر کہیں ویلے چلدے، کہیں ویلے سک ویندے، پاݨی ہوندا کائے نہیں۔ تے اے نہر ہیوے یارو دے اتوں، یارو آلا پل۔ اگر ایں نہر دے اتوں ویسو نا، اڳوں ٻی ہک نہر ہے چھوٹی جی، اونکوں جیڑھلے ٹپسو، اوندے اڳوں شروع تھی ویسی کیندا علاقہ؟ ہݨ اڳوں تساں آپ بخوبی ڄاݨدے ہو، میں نہیں آہدا۔ علاقہ تے ساریاں دا ہے، جیڑھے وی رہائشی ہن۔ باقی او ہن 10، ݙو نلکے ایݙو وی لڳے پئن۔ اتھاں استاد ٻیٹھے مستری، استاد ناصر موٹر سائیکل ریپیئرنگ کرݨ آلا، اے جو اوندا کاریگر ہے، پتہ نہیں شاگرد، شاگرد ہیویں کاریگر ہیویں؟ شاگرد ہیویں، اے اوندا شاگرد ہے۔ تے اے اوندی دکان ہے، کݙاہیں کہیں جوان دی موٹر سائیکل کوں کوئی مسئلہ آئی ونڄے، رفیق بلوچ دا ناں گھنسو، سپیشل ڈسکاؤنٹ نال تہاکوں موٹر سائیکل بݨا ݙیسی، کیونکہ میݙا دوست ہے۔ ݙیہدے پئے دکان دے وچ اندروں مٹیریل، یعنی کباڑ جیڑھا اکٹھا تھیندے اوہو ہے۔ یارو دے اتوں وݙی نہر آلا پل۔ تے اے ایݙو ہی دکاناں ہن، لیکن کجھ دکاناں چلدے پئن، کجھ بند تھی ڳئن، اکثر چلدے پئن، ݙو ہن پرچون دے دکاناں، پجادھی پاسے وی اتھاں دکاناں ہن، نہر دی پجادھی پاسے۔ کوئی دوست اگر چاہو تاں ونڄ سڳدے ہو یا آ سڳدے ہو ایں علاقے دے وچ، ݙیہدے پئے ہو۔ باقی رہ ڳئی ٻی ڳالھ، اتھاں لوک زیادہ خوف کنے ایں خاطر وی وزٹ کرݨ نہیں آندے کہ لادی، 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 وے کجھ شے کائے نہیں، لادی مادی، کوئی لادی کائے نہیں۔ ایویں ہک ݙر، ہک خوف پیدا کیتی پئن، پینک لوکیں دے دل وچ جو لادی، لادی۔ تے بہرحال اپݨی ذمہ واری تے آؤ ونڄو، ایں نہ آکھائے جو تیں ساکوں آکھیا اساں آئے ہیں، ساݙے نال کجھ تھئے، خدا نخواستہ۔ خوش رہو، میں آیا ودا ہمی کہیں کم دے سلسلے چ اپݨے، چلو میں کہ ویڈیو بݨا کے تہاکوں ݙساواں۔ ایں علاقے دے وچ پاݨی دے انہیں دا ضرورت ہوندے، جیویں اے نلکے لڳے پئن۔ کہیں دوست کوں اگر پھر ہووے سبیل دے طریقے، ضروری نہیں اتھاں لواؤ، کیونکہ اتھاں ہکی جاہ تے ڈھیر ہن۔ اصل اتھاں زیادہ نلکے لواوݨ دا وجہ ہے اتھاں پاݨی مٹھا ہے تلو والا۔ ایں خاطر جیڑھا نلکا مرویندے ہن پاݨی مٹھا نکل آندا ہے، ایں ہکی جاہ تے لویندے رہ ڳئن سارے دے سارے نلکے۔ پجادھو ہی اگر نکنے ودھو، اݙے ہی پاݨی دا سخت ضرورت ہے۔ ویسے گورنمنٹ the line ویندا پئے، پرلے پاسے تالاب اتھاں لڳے کھڑن، انہاں دی پاݨی اتے ویندی رہندی ہے۔ تے علاقے والے اوں کنے مفید تھیندے پئن۔ اڳوں وی ہن پاݨی دے ٻئے بور وغیرہ، کھوئیں شوئیں لوائی پئن۔ اے ہیوے یارو والی پل، یارو شہر تاں اڳوں تھی ویندے تلے، اے ہے نہر۔ اینکوں آہدن ڈی جی کنال، ایندے اتوں ہک کچی کنال۔ سو اے اساں اپݨا کھڑا کھڑا ولاگ بݨا کے تہاݙی خدمت وچ پیش کریندے پئے ہیں۔ ݙیکھسو تساں انشاءاللہ۔ نکڑے جوان دی محنت ݙیکھو، سائیکل کوں کیویں چھکی آندے۔ نہر دا، پل دا حالات ݙیہدے پئے ہو کیویں تھیا پئے۔